دوستو، آج کی اس ویڈیو میں پھر حاضر ہوں آپ کی خدمت میں ایک بہت ہی پیاری بابرکت دعا کو لے کر کے، جس دعا کا نام ہے عہد نامہ۔ آپ نے عہد نامہ کے بارے میں بہت کچھ سنا ہوگا۔ عہد نامہ کی فضیلت اور برکت یہ ہے، اگر کوئی انسان جائز طریقے سے کسی کے لیے محبت کے لیے پڑھنا چاہے، اگر باپ بیٹے میں نفرت ہو، میاں بیوی میں نفرت ہو، فیملی میں کسی بھی میں اگر کسی طرح کی کوئی رنجش، کوئی نفرت ہو، یا کوئی کسی کو اپنے وش میں کرنا چاہتا ہو جائز طریقے سے، انشاءاللہ تبارک و تعالی بس 7 مرتبہ یا 3 مرتبہ اول اور آخر درود ابراہیم، جو عموماً نماز میں التحیات کے بعد پڑھتے ہیں، اگر کوئی انسان 7 مرتبہ عہد نامہ کو صرف سن لے اول آخر درود شریف کے ساتھ، اور جس کو اپنے وش میں کرنا چاہیں اس کا تصور، اس کا چہرہ پڑھتے پڑھتے یا سنتے سنتے دماغ میں رکھے، پھر اللہ کی بارگاہ میں دعا کرے کہ فلاں انسان میرے قابو میں ہو جائے، فلاں انسان میرے وش میں ہو جائے، انشاءاللہ آپ اس کا رزلٹ 24 گھنٹے میں دیکھ سکتے ہیں۔ یہ پہلا طریقہ ہے۔ دوسرا طریقہ یہ ہے، اگر آپ عہد نامہ کو اس نیت سے پڑھیں، آپ اپنے ہمیشہ جادو ٹونے سے بچنے کے لیے، کاروبار میں اچھی ترقی کے لیے، اگر رزق میں تنگی رہتی ہے، مال و دولت میں برکت کے لیے، مکان، دکان، کھیت کھلیان، کاروبار میں خیر و برکت کے لیے، گھر میں خیر و برکت کے لیے، گھر کی تمام آفتوں کو دور کرنے کے لیے، آپ دن میں کسی بھی ٹائم 3 مرتبہ عہد نامہ کو سن لیں، انشاءاللہ سننے کی یہ برکت ہوگی۔ یہ دوسرا طریقہ ہے، آپ ہر طرح کی مصیبت سے، ہر طرح کی پریشانی سے بچ جائیں گے، اور انشاءاللہ آج کی اس ویڈیو میں ہم آپ کو انہی فضیلتوں کے ساتھ عہد نامہ کی بہترین انداز میں تلاوت بھی سنائیں گے۔ پڑھنے کا، سننے کا طریقہ وہی ہے، اگر آپ کسی کو محبت کے لیے پڑھنا چاہتے ہیں تو آپ کو یہ 7 بار سننا ہے۔ اگر آپ اپنے کاروبار میں ترقی کے لیے پڑھنا چاہتے ہیں، یا اس کے علاوہ اور بھی کسی حاجت کے لیے، کسی جائز مقصد کے لیے پڑھنا چاہتے ہیں، آپ کو بس 3 مرتبہ یہ سننا ہے۔ شرط یہ اول اور آخر درود ابراہیم پڑھیں، پھر اللہ کی بارگاہ میں دعا کریں۔ آپ جو بھی مقصد کے لیے پڑھیں گے، وہ مقصد آپ کو اپنے دماغ میں رکھنا پڑے گا۔ تو دوستو، مجھے امید ہے یہ آپ کو ویڈیو بہت اچھا لگا ہوگا۔ دل سے لائک کیجیے گا، چینل کو سبسکرائب بھی کر لیجیے گا، اور اس ویڈیو کو صدقہ جاریہ سمجھ کر تمام مسلمانوں میں ضرور پھیلائیے گا۔ اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم الله الرحمن الرحيم. اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت الرحمن الرحيم. اللهم إني أعهد إليك في هذه الحياة الدنيا وأشهد أن لا إله إلا أنت وحدك لا شريك لك، وأشهد أن محمدا عبدك ورسولك، فلا تكلني إلى نفسي، فإنك إن تكلني إلى نفسي تقربني إلى الشر وتباعدني من الخير، وإني لا أتكل إلا برحمتك، فاجعل لي عندك عهدا توفيه إلى يوم القيامة، إنك لا تخلف الميعاد.
وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت الرحمن الرحيم. اللهم إني أعدو إليك في هذه الحياة الدنيا وأشهد أن لا إله إلا أنت وحدك لا شريك لك، وأشهد أن محمدا عبدك ورسولك، فلا تكلني إلى نفسي فإنك إن تكلني إلى نفسي تقربني إلى الشر وتباعدني من الخير، وإني لا أتكل إلا برحمتك، فاجعل لي عندك عهدا توفيه إلى يوم القيامة، إنك لا تخلف الميعاد. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت الرحمن الرحيم. اللهم إني أعد إليك في هذه الحياة الدنيا وأشهد أن لا إله إلا أنت وحدك لا شريك لك، وأشهد أن محمدا عبدك ورسولك، فلا تكلني إلى نفسي فإنك إن تكلني إلى نفسي تقربني إلى الشر وتباعدني من الخير، وإني لا أتكل إلا برحمتك، فاجعل لي عندك عهدا توفيه إلى يوم القيامة، إنك لا تخلف الميعاد. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت الرحمن الرحيم. اللهم إني أعد إليك في هذه الحياة الدنيا وأشهد أن لا إله إلا أنت وحدك لا شريك لك، وأشهد أن محمدا عبدك ورسولك، فلا تكلني إلى نفسي فإنك إن تكلني إلى نفسي تقربني إلى الشر وتباعدني من الخير، وإني لا أتكل إلا برحمتك، فاجعل لي عندك عهدا توفيه إلى يوم القيامة، إنك لا تخلف الميعاد. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم فاطر السماوات والأرض عالم الغيب والشهادة أنت الرحمن الرحيم. اللهم إني أعد إليك في هذه الحياة الدنيا وأشهد أن لا إله إلا أنت وحدك لا شريك لك، وأشهد أن محمدا عبدك ورسولك، فلا تكلني إلى نفسي فإنك إن تكلني إلى نفسي
تقربني إلى الشر وتباعدني من الخير وإني لا أتكل إلا برحمتك فاجعل لي عندك عهدا توفيه إلى يوم القيامة إنك لا تخلف الميعاد. وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.